ڇدر ملي وڃي نه ڪاٿي، ڪلجڳ کي موقعو ملي ويندو آهي اچڻ جو. چار جڳهيون اهي، جيڪي جيڪي ٻڌو. ڪوڙ ۾، نشي ۾ ۽ آسڪتيء ۾ ۽ ٻيو هنسا ۾. واد وواد، لڙائي جهڳڙا، ترنت ڪلجڳ اچي ويندو. سٺا ماڻهو به پوء ڏنڊا کڻي ڪري جئه گوپال ڪندا آهن. هري رام. اري ڀئيا اتي ته تلڪ لڳائي آرتي به ڪري چيائين رک هن مهل آرتيء جو ٽائيم ڪونهي، ڏنڊو ڏي مون کي مان هن مهل ٺيڪ ڪيانس هن کي. سڀ پوء هلندا آرتي وارتي پوء ڏسنداسين هالي ڇڏ. هري ڪرشن. سنت چون ٿا گالي سون سڀ اوپجي. چوڻو پوندو آهي. چوندو تڏهن ته ٿورو دل ۾ ويهندي نه اها ڳالهه. چوڻو پوندو آهي نه ساڌ سنگت جي. گالي سون سڀ اوپجي. گالي سون سڀ اوپجي. ڪلهه ڪپٽ اور ميچ. ڪلهه ڪپٽ اور ميچ. هار چلي سو سنت هي. هار چلي سو سنت هي. لاڳ مري سو نيچ. لاڳ مري سو نيچ. چون ٿا گالي سان سڀ اوپجي. واد وواد ٿيو اتان ئي سڀ ڪلجڳ اچي ويندو آ. پوء ڇا ٿيندي آ ڪلهه، ڪپٽ، لڙائي جهڳڙا، وير وروڌ، اتان پوء مهاڀارت ٿي ويندي آ. چئو هري رام. ته جيڪو هارجي ويو ڀئيا تون صحيح آن. نردوش به هجي. اري تنهنجو اگر دوش آهي پوء تون معافي گهري ته وڏي ڳالهه ناهي. ڪوئي اپڪار نه ڪيو آ تو، تنهنجو دوش ناهي، تون نردوش آن. ۽ پوء تون معافي گهر ته چئجي تون ستسنگي ماڻهو آن. چوندا آهن هي غلط آ، هي غلط آ. اري ٺيڪ آ نه يار، صحيح ڳالهه غلط جي ڳالهه ناهي. اصلي ڳالهه اها آهي ڪي تون ڀڳتي مارڳ ۾ آ ڪي دريوڌن جي مارڳ ۾ آ. هار چلي سو سنت ۽ هارجي وڃي اهو سنت آ. آ جيڪو چئي نه ائين ڪيئن، مان بيٺو آن، هي ڇا ٿيندو، ايٽ ڪا جواب مين پٿر سي دونگا. لاڳ مري سو نيچ. پوء وري آوت ڳالهي ايڪ هي، جاوت هوت انيڪ، ڪهي ڪبير نه الٽيي، تاهين ايڪ ڪي ايڪ. لڙائي جهڳڙو ٿئي، واد وواد ٿئي، توهان چپ ٿي وڃو. بس رام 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 رام. ڇا ڪندؤ من ۾؟ رام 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 رام. مٽڪي جو ٿڌو پاڻي پيئو، وري چئو رام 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 رام. 5 منٽ رام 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 رام. بس توهان جي اندر ٺنڊا ٺار گوپال ويهندا اچي. اهو ويچارو اپشبد ڳالهائي ڪري مٿو ٽنڪي ويندو، مان اجائو چلايومانس يار، ويچارو ڪجهه چئي نه پيو. ڪجهه چئين به ڪونه، چلايومانس، سڀاڻي سوري چئي ايندومانس، معافي گهرندومانس. هري رام. ڀائي اهي کڻڻا پوندؤ اهي وچن، اهي ٻڌڻ وارن ۾ ڪم نه هلندو، اهي عمل ڪرڻا پوندؤ. ڪٿا ته ٻڌو ٿا، ها نه، ماکن چوري ڪرڻي نه پوندو، گري راج توهان کي نه کڻڻو پوندو، گهٻرايو نه، گوپال ويٺا آهن، پر هي وچن ته اسان کي کڻڻا پوندا.